السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ما وتی گلیں چاروکاں یک برے پدا وشات گوشیں۔ اے ہم مئے مراگش ءِ چارمی بہر انت۔ اے چارمی بہر ءِ تہا ما اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ نماسگانی باروا اور رضاعی براس و گوارانی باروا گپ و تران کنیں اور شہ واجہ عاقل مرکز زامرانی ءَ چہ جست کنیں اشی باروا۔ واجہ، اولی جست منی ہمیش انت شہ تو کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ چنچو نماسگ بوتگاں اور اے نماسگ شہ کئی طرفا اور نیمگا چہ بوتگ؟ بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ تی اولی جست ہمیش انت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ نماسگ چنچو بوتگاں و چہ کئی نیمگا بوتگاں؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہشت نماسگ بوتگاں۔ علی و امامہ، اے دوئیں زینب رضی اللہ تعالی عنہا ءِ چک بوتگاں و پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ نماسگ۔ ہمے وڑا عبداللہ رقیہ رضی اللہ تعالی عنہا ءِ چکیں و پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ نماسگیں۔ تو ہمے وڑا چہ بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہا ءِ نیمگا واجہ ءِ پنچ نماسگ بوتگاں۔ حسن، حسین، محسن۔ محسن کسانیا وفات بوتا و چارمی زینب و ام کلثوم۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہشتیں نماسگ بوتگاں۔ شہ واجہ چہ دومی جست ہمیش انت کہ اللہ ءِ نبی ءِ رضاعی براس گوار چنچو بوتگ؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ رضاعی براتانی تہا یکے عبداللہ بن حارث ایں، چہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا ءِ نیمگا، و ہمے وڑا رضاعی گہار، شیرے گہار انیسہ و شیمہ۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ شیرے گہار بوتگاں۔ و چہ ثویبہ ءِ نیمگا مسروح بن ثویبہ ایں و ہمے وڑا ابو سلمہ مخزومی ایں و عبداللہ بن جحش و حمزہ بن عبدالمطلب۔ ہنچو گوشاں کہ حمزہ بن عبدالمطلب و عبداللہ بن جحش اشاں یک جاگہ شیر متکا و غزوہ احد ءِ تہا وہدے کہ دوئیں شہید کنگ باں، اے دوئیں یک قبری ءِ تہا ہم دفن کنگ باں، کل کنگ باں۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ رضاعی شیر ءِ برات و گہار اتاں، مختصراً کہ تئی دیما عرض کنگ بوتاں۔ جزاک اللہ خیراً۔ مروچی بہرا مراگشا ہمینکا، دیمے بہرا انشاءاللہ یک باری پد ہم حاضر بیاں۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔